واجہ و دوستاں، یک حالے دئیگ لوٹاں کہ یک دو روچ پیسر چہبار گلیں آزات بندن ءَ یک جوانیں و مزنیں مراگشے برجم دارگ بیت کہ اے بزاں مئے ایران زمین ءِ بلوچ مئے یکجاہ بیتیں کہ بزاں ہرمزگان ءِ و کرمان ءِ و بلوچستان ءِ بلوچ یک جاگہیں دیوانے کہ اے چارمی دیوان ات کہ ما اے سئے چار جاگہ ءِ بلوچ یکجاہ بیتیں تو اے مزن مراگش ءَ بہر زرت کہ ایشی ءِ تہا، ایشی ءِ نام فارسی ءِ تہا جشنوارہ منطقہ‌ای داستان کوتاہ و شعر مکران، مکران ءِ نام ءَ چہ برجاہ دارگ بیت۔ اے چارمی دیوانے، دو دیوان جاشکا، یکے گہا بزاں نیکشہرا و اے دیوان کہ ہنی برجم دارگ بیت، اے چہبار ءِ آزات بندن ءَ برجاہ دارگ بیت، ایشی مزن دیوان جاہ ءَ و مزنیں کساسی ءَ ادا زانتکار و واجہاں بہر زرت و انچو آزمانک و ساز و زیمل و لچہ گوشی ءِ دیوان برجم دارگ بیتاں و واجہیں برات و بانکیں گوہاراں جوانیں رنگے ءَ ادا بہر زرت۔ اے قول و قرار پدا بیتنت کہ ما سیاہگ ءِ راست نبیسگ پہ دلجمی ہنچو کہ ما راج ءَ سرجمین ءَ زرتگ و سر و چمانیں، ایشی ءَ دیمروی دئیگ ءِ واستہ، ایشی ءَ دیمروی دئیگ ءِ واستہ ما نوکیں پدا عہد و پیمان بیتنت و نوکیں ہمت و توکلی ءَ گوما لانک بندگ بیت و مردم ہمے کار ءَ دیمروی دئیگ ءِ واستہ وتی رضا ءِ جارش جت۔ و اے حال ما شمارا دات۔ وش و سلامت و وژنام بات۔